Bonjour à tous, j'espère que vous allez bien. Alors في هذا الفيديو راح نتكلم على برنامج اللغة الفرنسية المحدد لشهادة البكالوريا ل 2021 لجميع الشعب. في حقيقة الأمر أن البرنامج تم تخفيفه وتم حذف بعض الدروس، إلا أنني أوضح الأمر وأحذر من عدم فهم طبيعة هذا التخفيف في البرنامج، لأن الدروس لم تحذف حقيقة. إذا في هذا الفيديو سوف أزيح كل هذا الغموض ونعطيكم ملخص شامل لكل الدروس المبرمجة في اللغة الفرنسية لهذه السنة ل 2021. وقبل البدء في الفيديو عليكم بالاشتراك في القناة حتى لا تفوتوا فيديوهات جديدة. إذا بخصوص التخفيف في برنامج اللغة الفرنسية لسنة 2021، هو في حقيقة الأمر حسب وزارة التربية والمفتشين أن هناك دروس صفية ودروس تقراهم عن بعد، يعني أنك تدرسهم بنفسك في المنزل بالنظر إلى أيام الدراسة المحددة أو الأيام الدراسية المحددة للأفواج ألف وباء، وهذا غير كافي لإتمام البرنامج السنوي. هذا بالنسبة للدروس المحددة في البرنامج السنوي للسنة الثالثة ثانوي في مادة اللغة الفرنسية. أما بالنسبة للدروس فمن أهم الدروس المبرمجة لسنة 2021 هناك 4 محاور أساسية أو 4 دروس أساسية. هي أولا لتكست et les documents d'histoire، هذا المحور الأول المبرمج لبكالوريا 2021. إذا سوف تدرسون النص التاريخي. D'abord, qu'appelle-t-on un texte d'histoire ou un texte historique? Le texte historique, c'est tout texte qui nous rapporte l'essentiel de notre passé, qui nous relate les péripéties, les événements qui ont marqué notre histoire. En général, le texte histoire a une visée informative, c'est-à-dire il nous informe sur ce qui s'est passé dans les temps anciens. Aussi, a une visée rendre ou bien de rendre hommage à une personnalité historique. بمعنى هنا نحاول بقدر الإمكان أن نشرح لكم بالعربية حتى تتمكنون من الفهم الجيد. إذا كل ما قلته بمعنى النص التاريخي هو الذي ينقل أحداث تاريخية جرت في الماضي، وأهم شيء لازم تعرفوه في النص التاريخي هو الهدف وبيان لافيزي من النص التاريخي، وهو تكريم شخصية تاريخية rendre hommage. إذن تكريم شخصية تاريخية مذكورة في النص. Aussi, vous devez focaliser l'intérêt sur les types du texte historique. بمعنى أنكم يجب أن تركزوا اهتمامكم في دراسة النص التاريخي على الأنواع. Alors, il y a 2 types: texte historique objectif بمعنى نص تاريخي موضوعي et texte historique par témoignage بمعنى نص تاريخي عن طريق أو bien عن شهود العيان. Alors, le texte historique objectif, c'est quand l'auteur de ce texte n'apparaît généralement pas dans le récit et s'efface au profit de l'événement et des personnages. ومؤشرات عدم وجود أو غياب الكاتب في النص التاريخي. D'abord, les indices de l'absence de l'auteur, l'absence des pronoms personnels de première personne, le je et le nous, et l'absence de l'opinion. بمعنى غياب هناك غياب le je et le nous. هنا في النص التاريخي كما تلقاوش لو جو اي لو نو يدل على أن الكاتب هو غير حاضر في النص، c'est-à-dire un texte objectif. Et concernant le deuxième type, le texte historique par témoignage, alors ce texte est écrit par un témoin d'un fait historique, il rapporte les faits vécus. بمعنى النص التاريخي يروى عن طريق شهادات معايشة من قبل شخصيات عاشت الحدث التاريخي أو من طرف الكاتب في حد ذاته في تسلسل تاريخي لسرد الأحداث. Alors, il suit un ordre chronologique pour raconter les événements.
أما بالنسبة للمحور الثاني vous allez étudier le débat d'idées أو النص الجدلي pour défendre une prise de position أو الدفاع عن فكرة أو موقف وإقناع القارئ أو الطرف الآخر المناقض بفكرة معينة بالاستعانة بالحجج المقنعة c'est-à-dire l'adversaire dans la thèse et pour appuyer ses arguments le locuteur recourt à des exemples afin de conférer à son argumentation un caractère concret. وأيضا سوف تدرسون في هذه السنة لبكالوريا 2021 دائما في مادة اللغة الفرنسية لابيل. إذا أهم ما جاء فيه 3 أجزاء نلخص لكم أهم ما جاء في هذه الثلاث أجزاء. Alors les 3 parties de l'appel, il y a une partie expositive ou bien العرضية qui contient un constat négatif ou insatisfaisant pour attirer l'attention du lecteur et éveiller sa conscience sur une situation problématique ou négative. بمعنى الجزء العرضي أو التقديمي الذي يحتوي على معاينة سلبية وغير مرضية لموضوع ما أو موقف ما لإلفات نظر القارئ. هنا نحاول قدر المستطاع نشرح لكم بالعربية حتى يتسنى للجميع الفهم. Il y a aussi la partie argumentative, alors on donne les arguments pour justifier la nécessité d'un changement. C'est ici qu'on agit sur le destinataire pour l'amener vers le but final. D'accord? Et finalement, la partie exhortative, c'est-à-dire l'appel proprement dit, alors elle commence toujours par le verbe performatif, aussi par un verbe à l'impératif ou un verbe de modalité. وإن شاء الله في فيديو خاص راح نشرح لكم هذا الدرس بخصوص لي فيرب دو موداليتي واللي راهو مهتم بهذا الدرس يترك لي في التعليق رأيه. Alors, la partie exhortative interpelle de manière directe ou précise pour faire agir le récepteur afin que sa situation change. بمعنى الجزء الذي يقدم مواعظ بطريقة مباشرة ومحددة لجعل المستقبل أو الطرف المقابل يغير من موقف ما أو من وضع ما. أما بالنسبة للمحور الأخير المقترح أو المبرمج للسنة الثالثة ثانوي دائما في مادة اللغة الفرنسية لا نوفيل فانتاستيك أو الخبر المذهل الرائع. Et la séquence de produire un récit fantastique. Alors, ما هي la nouvelle fantastique؟ هي قصة قصيرة يمكن أن تكون في صفحة واحدة مثلا أو بضع صفحات تحكى فيها القصة كاملة. Alors, la nouvelle fantastique, c'est un récit court, c'est-à-dire un texte qui raconte une histoire complète sur quelques pages et parfois sur ou bien une seule page. Contrairement aux faits divers, la nouvelle ne raconte pas un fait vrai, vécu. Alors, les personnages sont entièrement inventés par l'auteur. هذا يعني هي خيالية وحتى الشخصيات هي من وحي الخيال. أما عن مواضيع قصص الأخبار المذهلة أو la nouvelle fantastique, ce sont le plus souvent des thèmes qui se situent à la frontière de la vie et de la mort. بمعنى هي قصص عن الحياة والموت باختصار مثلا le bel ami de Maupassant. إذا هذا ملخص شامل عن أهم الدروس المبرمجة لبكالوريا 2021 في مادة اللغة الفرنسية. وإن شاء الله في فيديوهات قادمة سوف أتطرق إلى هذه المحاور بالتفصيل وتفاعلكم يهمني في التعليقات حتى أساعدكم مجانا في التحضير لشهادة البكالوريا. إذا لا تنسوا الاشتراك في القناة حتى تصلكم فيديوهات جديدة ودعموا هذا الفيديو بالجام وأكثروا من الجام أكرمكم الله حتى يصل هذا الفيديو إلى أكبر عدد ممكن من المشاهدين وخاصة الطلبة اللي هم مقبلون على شهادة البكالوريا لسنة 2021. أترككم في رعاية الله وحفظه وحظ موفق للجميع.